بسم اللہ الرحمن الرحیم. ای ارباب سکندر 15 نے علم کلینک ڈیرہ مراد جمالی ای علم ٹی وی نا بعض منتوار شکریہ کہ وہ اسے جوانو چینلس جوڑ کرے نو افتا بازی منتوار اور آئینو کرے ہرا دا پروگرام اڈتے ننگانے براوی اکیڈمی رجسٹر ڈیرہ مراد جمالی نا طرفان ہرا سیمینار مسونے دافتان بازی منتوار شکریہ دونوں پروگرام کرے نو اللہ افتے خوش کے خصوصاً علم ٹی وی نا بعض منتوار ایکولان بوست علم ٹی وی نا شکریہ ادا کے ولدان براوی اکیڈمی ڈیرہ مراد جمالی برانچ نا سنگتا تھا کہ اینو نور محمد پروانہ نا یاد اٹھی اسے جوانو پروگرامس اٹھتسو نور محمد پروانہ ننا براوی زبان اور قوم نا ہمو اساسائے کہ اینو یونیورسٹی کالج اور بلو بلو پروفیسر اونا علمان اونا انتان مستفید من گئٹو ہر ہفتے ٹی براوی نا کاروان ٹی براوی اکیڈمی پاکستان پلو خدمت اس انجام ترگٹی ہے لن ہنون خواست کے نا کہ بوری بستی اب تینا شخصیت آتے تینا بھلا بلنگ آتے یہ سلطان احمد عادل نائب صدر براوی اکیڈمی پاکستان ڈیرہ مراد جمالی شکر گزار اٹھ علم ٹی وی والا علم ٹی وی نا کہ وہ عظیم محمد عظیم ذاکر صاحب آس تینا ٹیم توار بسر داڑے اینو براوی اکیڈمی پاکستان ڈیرہ مراد جمالی ہرا کہ علامہ نور محمد پروانہ نا سال دینا اوالٹ ارا پروگرام سین منارے پیش کریر وہ بسر نن افتا بعض شکریہ ادا کینے نن خاص کر علم ٹی وی نا ہم شکریہ ادا کینے کہ وہ بسر دا پروگرام ریکارڈ کر ہراڑسکان علامہ نور محمد پروانہ نا ہی تے تو علامہ نور محمد پروانہ اسے عظیم و شخصیت اسے عظیم و انسانس گدرینگانے اونا براوی زبان و ادب کن خدمتاک بے پایانو بے مٹو تا اونا خدمتاکو کہ اینو ننداڑے ڈیرہ مراد جمالی نیشنل پریس کلب تھی اونا یاد تھی ہر سال آمبار ہرا کہ دا پروگرام پیش کرنے گن ہر سال ہم دا پروگرام پیش مر رہا اور جوان وڑ سیٹ اللہ تعالیٰ دا پروگرامات ہمیشہ ہر وقت کرے کامیاب و سرسو. آغا نیاز مکسی سابقہ صدر پریس کلب ڈیرہ مراد جمالی نصیر آباد اینو کرے بھاز خوشی مس کہ علم نیوز نا پارغان براوی اکیڈمی نا پارغان بابا براوی نور محمد پروانہ صاحب نا یادت پروگرام ادبی سیمینار محفل مشاعرہ ارتنگا داس جوانو سلسلہ سے تینا قوم نا محسنات یاد کننگ افتا خدمت تازہ کننگ دا جوانو مشن سے جوانو کارم سے ہموٹی ننیم خوشی مرک ننم سے سبق سلن کہ امر بندگاگ قوماگ تینا زبان تینا ثقافت تینا کلچر نا امر خدمت کیر امر حفاظت کیر او دونگا سلسلہ بعد دا سلسلہ مستمر جاری مرر انشاءاللہ ننا ہر دورٹی دا پروگرام مر نن حاضر مرن نن خدمت مرن کہ اسیلونا تعاون کن اسنا حوصلہ افزائی پڑھیں جوانوں کار مسیٹی اسیلونا تعاون ضروری ہے بھاز خوش دانا منتظمیہ اینونا دا محفل بابا براوی علامہ نور محمد پروانہ نا یادتی براوی اکیڈمی ڈیرہ مراد جمالی برانچ نا پارغان اڑترنگا براوی اکیڈمی مدام کرے براوی زبانہ شاعر ادیب محسنہ تا یاد کرے کرسا نگڑی اندو اینو نام پروگرام کرے نیلا کرے بابا براوی نا یاد ریسک نور محمد پروانہ براوی ہرا کرے دا زبان کن ہمو وقتا تڑی کہ ہرا وقتا کرے کس دا زبان نا پنے ہلو کولی توقع وہ اسی ٹنگا بندہ کرے دا زبان نا خدمت کن دا خس خواری کرے غریبی حالت تڑی کرے دا خس کرے اونا شونداری کی اونا خوشحالی کن دا زبان نا کرے خدمت یہ شکریہ ادا کہ براوی اکیڈمی نا کہ حضرت نور محمد پروانہ صاحب نا یاد اٹھن بہترینوں پروگرام کیک نوجوان تا افزائی آرم مریک اور تنا بلا بزرگ پیر اور کلم نا خواجہ ادا کے کلم افتا میرا سے براوی زندت خانو براوی نتیجہ احسان کرنو اینو اوتا پھینا دا پروگرامک مننگو اور ڈیرہ مراد جمالی براجنا ہمیں شکریہ ادا کہ ننے خوافیر ننے شرف بخشار
नने एजाज़ी मेहमान जोड़ करेर और ई उम्मीद के वे बिरावी एकेडमीन शख्सियत सोसन साहबान जायद साहबान मेंगल साहबान सलाहुद्दीन मेंगल साहबान कि हो सिर्फ परवाना साहिब ने बल्कि परवाना हज़रत बाबकी और इलो खस के रहीम खुला मुसारे नारे बिरावे कमेटी अरे टीवी वाला अरे प्रोग्राम अभी ईलू मारे टीवी वाला प्रोग्राम अरे मन ईद करने ना वजह चाहे ना कि ताकि अरे वो अरे एक तकलीफ करे और दाड़े बस अरे दाना अरे प्रोग्राम अरे हज़रत मौलाना नूर मोहम्मद परवाना साहब नारे अटेंड करे ताकि अरे हर साल अरे उम्मीदवारों नारे वो दोनों प्रोग्राम आते अरे हिस्सा लिसा बरोर ताकि अरे बिरावी ज़ुबान नारे सकाफत अरे उजार मरे और बिरावी तेटी अरे दागिड़ा नारे शूर पैदा मरे ताकि अरे मुस्ती के अरे वो दागिड़ा तेटी हिस्सा लिसा बरे ख़ास कर अरे नौजवान तन अर्ज़ के न कि वो अरे दा तेटी हिस्सा लिसा बरे ताकि दा सेनी वाला हर साल कामयाब मरे फजल इलियास इल्म टीवी ने बाद शुक्रिया अदा किया और इल्म अखबारान बाद इल्म टीवी दा बरिंग अटके दा दाना की भलो बाज इज़्ज़त से और एनो दा प्रोग्राम में इनकाद करो का था डेरा मुराद जमाली कसदा प्रोग्राम में लॉन्च करे मीरगुल साहब और डॉक्टर शकर साहब मुफ्ताबाद बहुत शुक्रिया कि वो हर साल बरे करे डेरा मुराद जमालिटी करे नाना प्रोग्राम थे अटते करे बिरावी एकेडमी ना प्रोग्राम और दाराम कवरेज करे इल्म टीवी माशाल्लाह नंदाफ्ता बाज मशहूर ममनून।